Боби نو саҳмгузорӣ ҳавори Павлус атоҳои гуногунро ки Худо ба ходимони худ додааст номбар мекунад. Ман боварӣ надорам ки ин рӯйхат мукаммал аст, аммо он доираи васеи қобилиятҳои илоҳиро дар бар мегирад. Шумо метавонед бо ман розӣ набошед, аммо иҷозат диҳед ки шарҳ диҳам. Дар ҳеҷ ҷои ин рӯйхат ки ҳаворӣ навиштааст, ман қобилияти сурудхонӣ дар додгоҳ дифоъ кардани парвандаҳо, ба воситаи ҷарроҳӣ бартараф кардани бемориҳо, кашидани тасвирҳои илҳомбахш, навохтани асбобҳои мусиқӣ ва дигар қобилиятҳои зиёди худододаро ки мо ҳар рӯз дучор меоем намебинам. Ана барои ҳамин ман бовар намекунам ки ин рӯйхат мукаммал аст. Агар шумо то ҳол бо ман розӣ набошед, ман фикри шуморо эҳтиром мекунам. ин мавзӯъ муҳокимаи васеъро талаб намекунад, чунки он ҷабҳаи муҳими ин китоб нест. ба суханони Павлус баргашта, ман дӯст медорам ки чӣ гуна тарҷумаи навизинда харизмаро ҳамчун қобилияти корҳои муайянро самаранок анҷом додан тавсиф мекунад. ин маънидодкунӣ бешубҳа ҳадафи асосии ин китобро нишон медиҳад. се боби қаблӣ дар бораи афзункунии атоҳои набавӣ ва муаллимӣ буданд. биёед диққати худро ба атои дигар, эҳсонкорӣ равона мекунем. саҳмгузорӣ ба подшоҳӣ. ман як дӯсте дорам бо номи Майк. ӯ дар 11 солагиаш ба Исои Масеҳ имон овардааст, вале дар бунёди подшоҳии Худо бо самар набуд. аз ин сабаб норозигии ӯ зиёд шудан мегирифт ва охири охирон ӯ дар 35 солагӣ аз боиси он ки барои абадият ҳеҷ коре намекард, хаста шуд. аксар вақт одамоне ки ба чунин хулоса меоянд, фавран кӯшиш мекунанд ки бедониш, бехират ва беимон чизеро дар ҳаёти худ иваз кунанд. Майк оқилона рафтор кард. усули ӯ дигар хел буд. ӯ азм кард ки дар қадами аввал барои таъсир гузоштан ба нафъи абадият зарфи худро пур мекунад. бинобар ин, дар давоми 6 моҳи навбатӣ ӯ 2000 оятро аз китоби муқаддас аз ёд кард. дире нагузашта, пас аз ин давраи 6 моҳа ӯ азм кард то дар як анҷумане ки дар Финикс, иёлати Аризона барои роҳбарон пешбинӣ шуда буд иштирок кунад. ӯ ончунон камбағал буд ки дар меҳмонхона утоқ гирифтанро ба худ равон надид ва маҷбур буд ки бо 11 нафар донишҷӯён дар як хонаи сеҳуҷрагӣ бимонад. дар ҷараёни анҷуман ҷамъоварӣ кардани хайроти махсус эълон карда шуд. роҳбари анҷуман иштирокдоронро ба дуо кардан оиди хайротдиҳӣ рӯҳбаланд намуд. майк аз худованд шунид. ман мехоҳам ки ту 200 доллар хайр кунӣ. майк эътироз кард. худоё, ман ҳамин қадар пул дораму бас. худованд мулоимона ҷавоб дод. ман аз ту хоҳиш надорам ки бештар диҳӣ. майк итоат кард ва ҳама чизеро ки дошт хайр намуд. баъд аз ин, худо ба майк амр дод ки ҳар моҳ то охири ҳамон сол илова ба даҳякаш 100 доллар хайр кунад. дери нагузашта, худо ба ӯ ғояҳои стратегӣ додан гирифт. ва кори навташкили ӯ мунтазам ба рушд кардан сар кард. соли дигар Майк ҳис кард ки ӯ бояд ҳар моҳ илова ба даҳякаш 400 долларӣ барои бунёди подшоҳии Худо хайрот диҳад. пас аз як сол ин маблағ ҳар моҳ илова ба даҳякаш то 1000 доллар афзоиш ёфт. боз пас аз як сол он то 4000 доллар зиёд шуд ва соли дигар илова ба даҳякаш то ба 10000 доллар расид. он вақт Майк аз худованд хоҳиш карда буд ки барои подшоҳӣ 10 миллион доллар хайр кунад. ин дархост ба назари ӯ беҳад зиёд ва қариб дастнорас менамуд, вале ӯ дар имон ва дархости худ устувор буд. аммо он чизе ки дар қалбаш садо дод, ӯро ба ҳайрат овард. писарам, чаро ту маро маҳдуд мекунӣ? инак Майк маҳдудиятҳои худро ба як сӯ гузошт ва ба чизҳои бузургтар бовар кард. дери нагузашта, эҳсонкори ӯ бо суръат афзоиш ёфтан гирифт ва соли дигар ӯ алакай 17000 доллар бар замми даҳякаш хайр кард. ин маблағ то 25000 доллар, сипас то 40000 доллар ва баъдтар то 50000 доллар дар як моҳ афзоиш ёфт. лаҳзае фаро расид ки Майк барои бунёди подшоҳӣ илова ба даҳяки худ дар як моҳ 100000 доллар хайрот дод. маротибаи охирин вақте ки ман бо ӯ суҳбат кардам, ӯ бар замми даҳяки худ аллакай 150000 доллар хайр кард. майк хеле хуб зиндагӣ мекунад,
аммо ӯ барои некӯаҳволии худ тақрибан 10-15% даромади худро масраф мекунад. Бале, шумо дуруст хондед. ӯ тақрибан 85-90% даромади худро хайр мекунад. ӯ муваффақияти худро ба омӯзиши китоби муқаддас, ҳангоми дуо шунидани овози худо ва таълим гирифтан аз масеҳиёни баркамол рабт медиҳад. در موردی افزونکونی سخنرانی کرده استاده شما کلمه احسانکاری را صرف نظر کرده نمی توانید چون که اکثر وقت این جزئی اساسی افزونکونی می باشد. بسیار ایماندارانی صمیمی خیریه های مالیوی را چنین می شمارند. من به خاطر دیگران چی دادن می خواهم؟ این عالی همتانه و پرهیزگارانه است. اما اگر این به خیریه نظری یگانه باشد پس آن ناپوره است. اجازت دهید که بفهمانم. اولاً این درست است. خدا در قلب ما نسبت به آدمان مهر و محبت را جایگیر کرده است و از این را در نهاد ما خواهش بی‌غرضانه دادن و خدمت کردن موجود می باشد. این در احسانکاری هر یک آدم باید خواهش بزرگترین باشد. اما احسانکاری عاقل خیریه را نه تنها همچون عطای محبت یا خدمت بلکه همچون سهمگذاری نیز می حسابد. وقتی که ما سهمگذاری می کنیم از استعمال این مبلغ دست می کشیم تا که آن را افزون نماییم. خصوصا در رابطه با مالیات این چنین معنا دارد که برای افزایش دادن مبلغ حالا از صرف و خراجات دست میکشید. چند سال پیش من و لیزا 2 قطعه زمین یافتیم. ما فهمیدیم که نرخ آن کم نشان داده شده است و آن با مرور زمان بالا خواهد رفت. ما برای خریدن هر 2 قطعه مبلغ نقد و کافی داشتیم و همان وقت ما با مقصد افزون کردن عزم کردیم که آن مبلغ را برای احتیاجات شخصی صرف نکنیم. نتیجهش از آن که ما تصور کرده بودیم بهتر شد و مبلغ ما همگی در 2 سال 2 برابر زیاد شد. در نتیجه ما 2 برابر زیاد پول نقد داشتیم و اکنون در سطح بلندتر آن را کار فرموده می توانستیم. عیسی می گوید که وقتی ما به نفع پادشاهی سهمگذاری می کنیم ما چندین مراتبه زیادتر در این حیات دریافت می نماییم. انجیل لوقا باب 18 آیات های 29-30 او نمی گوید در حیاتی آینده بلکه در این حیات. لیزا و من خرسند شدیم چون که مبلغ گذاری ما به قطعه های زمین 2 برابر فایده داد. اما عیسی تماما درباره دیگر چیز حرف می زند. در بین افزونشوی 2 کرته و 24 کرته فرق کلان هست. پتانسیل سهمگذاری که چندین کرد می افزاید چگونه است؟ ما در مثال شهادت مایک در این باره تصورات پیدا کرده می توانیم. حواری پاولوس احسانکاری ما را به کاشتن تخمی مانند می کند. وابسته به شرایط های بیرونه به حساب میانه 1 دانه گندم اگر آن را همچون خوراک استعمال نکنیم و به زمین کاریم تا 100 دانه گندم داده می تواند. این افزونشوی بسیار کرده می باشد. انا برای چی نوشته شده است؟ سخاوتمندانه بده و ثروت تو باز هم بیشتر می شود. خسیس باش و از همه چیز محروم شو. کتاب مثل ها باب 11 آیه 24. اگر به ایمانداران لازم نمی بود که در باره افزونکنی و زیادشوی فکر کنند، سلیمان، عیسی و پاولوس این حقیقتها را در باره احسانکاری تاکید نمی کردند. بسیاری ها قرار مایک را عاید زندگی کردن با 10-15% درآمدناکی تنها همچون قربانی از روی محبت حسابیده می توانند. اما مایک وسیع تر فکر می کند. از بس که او سرشار از حکمت خداست، و 2000 آیت را از کتاب مقدس از یاد کرده خود را از کلام خدا پر نموده است، او این را نه فقط همچون ظاهر کنی محبت بلکه سهمگذاری نیز می حسابد. او طوری به آن می نگریست که من و لیزا به همان 2 قطعه زمین نگاه می کردیم. رفتار او به رفتار آیله مانند است که صاحب طلبخانه موفق می باشد. بجای آن که تمام فایده خود را استعمال کند، این آیله فائزی کلان را از آن جدا کرده برای خریدن بناهای بیشتر، کرا کردن شماره بیشتری کارگران، خریدن غذای بیشتر و همه چیزهایی که برای رشد کار آنها ضرورند استفاده می برد. اگر همه تدبیرها درست به عمل آورده شوند، در آینده آنها صاحب 5 طلبخانه می گردند و با این وسیله 5 برابر بیشتر فایده به دست می آورند. در نتیجه آنها نظر به آن که اگر تنها 1 طلبخانه داشته باشند، شماره خیلی بیشتری آدمان را برکت داده می توانند. اگر مایک خیریه هایش را سهمگذاری حساب نمی کرد، او معنای عمیق احسانکاری را نمی فهمید. مثلا عیسی عاید تلنت ها همین را تعلیم می دهد. به سخنان عیسی دقت کنید. خدمتگاری که 5 خلطه نقره گرفته بود، به سهمگذاری مشغول شده، باز 5 خلطه دیگر فایده گرفت. انجیل متی باب 25 آیه 16. در اینجا محض کلمه سهمگذاری استفاده برده شده است تا نشان داده شود
ки чӣ тавр ин хидматгор чизи ба ӯ дода шударо афзун кард. Боз як масал дар бораи афзункунӣ. Биёед боз як масалро мехонем, ки Исо барои тавсиф додани афзункунӣ истифода бурдааст. Мардум ҳамаи суханони Исоро гӯш мекарданд ва аз баски ӯ ба Ерусалим наздик мешуд, боз як масалеро барои ислоҳ кардани тасаввурот оиди он ки подшоҳии Худо ҳамон лаҳза шурӯъ мешавад, нақл кард. Инҷили Луқо, боби 19, ояти 11. Ба ман муқаддимаи ин масал маъқул аст. Одамон интизор буданд ки Исо подшоҳиро барпо ва онҳоро аз зери зулми ҳокимияти Рум озод мекунад. Ӯ бо нишон додани он ки дар асл чӣ бояд рӯй диҳад, мафкурии онҳоро ислоҳ кард. Ӯ мехост ки мо баъди рафтани ӯ подшоҳиро бунёд кунем. Вале чӣ тавр? Ба воситаи саҳмгузорӣ. Ин масъаларо гӯш кунед. Марди шарифе ба империи дур даъват карда шуд то подшоҳ шавад ва баргардад. Пеш аз рафтан, ӯ 10 нафар ғуломони худро даъват намуд ва 10 мино нуқраро ба онҳо тақсим карда гуфт. То баргашта омаданам, инро барои ман саҳмгузорӣ кунед. Инҷили Луқо, боби 19, оятҳои 12-13. Ба мисли ҳикоя аз Инҷили Матто, ӯ ба мо дар бораи саҳмгузорӣ дастур медиҳад. Мо дар робита ба он чизе, ки ба мо бовар карда супорида шудааст, танбал набошем, балки бояд бо ҷиддуҷаҳд ва оқилона меҳнат кунем. Гарчанде ин ду масал якхела ба назар мерасанд, онҳо гуногун мебошанд. Биёед фарқати онҳоро дида мебароем. Аввалан Матто дар бораи се хидматгор ҳарф мезанад, аммо Луқо дар бораи 10 нафар. Дуюм, дар масали Матто ҳар як хидматгор андозаи худро гирифт ва дар масали Луқо ҳама ба андозаи баробар минои нуқра гирифтанд. Сеюм, дар ҳикояи Матто хидматгорон на танҳо як мино, балки халта ё як халтаҳои нуқра гирифтанд, ки ҳар кадоме аз як мино 75 маротиба бештар буд. Ин ду масъаларо муқоиса карда, ман боварӣ дорам, ки дар масъали Матто дар бораи атоҳое сухан меравад, ки ба андозаи баробар дода намешаванд, аммо дар масъали Луқо дар бораи он чизҳое навишта шудааст, ки ҳар як имондор аз Худо ба андозаи баробар гирифтааст. Дар бораи асосҳои имон, муҳаббати Худо, каломи Худо, баракатҳои мо дар асоси аҳд ва ғайра. Аммо принсипҳои асосӣ ҳамон гунаанд. Биёед ин ҳикояро давом медиҳем. Баъд аз подшоҳ шуданаш, ӯ баргашта хидматгорони худро, ки ба онҳо пул дода буд, даъват намуд. Ӯ донистан мехост, ки фоидаи онҳо чӣ гуна аст. Хидматгори якум хабар дод: «Ҷаноб, ман пули туро саҳмгузорӣ кардам ва аз миқдори аввала 10 маротиба зиёд ба даст овардам». «Офарин», хитоб кард подшоҳ. «Ту хидматгори нек ҳастӣ. Ту дар чизи андаке, ки ба ту бовар карда супоридам, содиқ будӣ. Бинобар ин, ҳамчун мукофот, ту ҳокими 10 шаҳр хоҳӣ буд». Инҷили Луқо, боби 19, оятҳои 15-17. Якчанд нуқтаро таъкид кардан лозим аст. Аввалан, ин хидматгор он чиро, ки ба вай дода шуда буд, ба кор андохт. Дуюм, ӯ ғайратмандона ва оқилона кор кард ва дар натиҷа 10 карат фоида ба даст овард. Маънои оқилона кор кардан ҳикмати Худоро пайравӣ кардан аст ва ин танҳо дар сурати имконпазир аст, ки мо ба монанди дӯстам Майк овози Худоро гӯш кунем. Сеюм, афзункунӣ боз бевосита ба садоқат марбут мебошад. Дар ин ҷо ҳеҷ гуна коре ё фазилате зикр карда нашудааст, чунки барои Худо содиқ будан маънои афзункуниро дорад ва дар ниҳоят подоши ҷовидонаи хидматгор ба афзункунии ӯ мутаносиб аст. Хидматгори аввал ҳокими 10 шаҳр таъин гардид. Акнун биёед дар бораи хидматгори дигар мехонем. Хидматгори дигар гуфт: «Ҷаноб, ман пули шуморо ба кор андохтам ва аз миқдори аввала 5 маротиба бештар фоида ба даст овардам». «Офарин», гуфт подшоҳ, «ту ҳокими 5 шаҳр хоҳӣ буд». Инҷили Луқо, боби 19, оятҳои 18-19. Ин хидматгор 10 баробар нею, 5 баробар фоида гирифт. Мукофоти абадии ӯ саҳми ӯро инъикос кард. 5 шаҳр, на 10. Барои чӣ ӯ ба монанди хидматгори якум 10 маротиба афзун накард? Оё мумкин аст, ки ӯ ба ҳикмати Худо он қадар бодиққат набуд? Шояд ӯ имкониятҳоро аз даст медод? Ё ӯ дар солҳои бадина, тавре ки Стен аз боби якуми мо ба нақша гирифта буд, аз амал кардан боз истод? Шояд ӯ гумон карда бошад, ки баъд аз нафақа баромадан ҳеҷ кор кардан лозим нест?
چند سال پیش من در یک انجمنی راهبران در موضوع افزون کنی موعظه میکردم. یکی از بناکاران مشهور اموال غیر منقول کالیفرنیا که الکی برای پادشاهی میلیون ها دلار خرج کرده است، بعد از شنیدن موعظه به نزد من آمد. او حیرت زده ولی زنده دل می نمود. او گفت: جان، من فکر میکردم که از سبب موفقیتی که دارم کار را بس کنم. به این طرز تفکر افتاده ماندن آسان است، اما من میبینم که این خطا است. من به پیش حرکت میکنم و برای افزون کردن آن چیزی که خدا به من داده است دقت میدهم و سعی میکنم. احتمال توبه صمیمانه او حیات او را تغییر میدهد و او از افزون کنی 5 کرته به 10 کرته میگذرد. با خدمتگاری سیوم چی روی داد؟ اما خدمتگاری سیوم پولی اولیه را برگرداند و گفت: جناب، من پولی تو را پنهان کردم و نگاه داشتم. من ترسیدم چون که تو شخصی سختگیر هستی و چیزی را که از آن تو نیست میگیری و آنچی را که نکاشتی میدروی. خدمتگاری شریر فریاد زد: پادشاه، سخنانت را محکوم میکنند. اگر تو میدانستی که من آدمی سختگیر هستم و آن چیزی را که از آن من نیست میگیرم و آنچی را که نکاشتم میدروم، پس چرا پولی مرا به بانک نگذاشتی؟ من میتوانستم اقلا اندکی فایده گیرم. انجیل لوقا باب 19 آیه های 20 23. به مانند حکایه متی، این خدمتگار همان دو کمبودی کلان داشت. یکم او می ترسید، دویم او خصلت خوجین خود را نمی دانست. این حکایه باری دیگر نشان می دهد که نگاه داشتن آن چیزی که به خدا تعلق دارد نه صداقت بلکه شرارت است. شما مشاهده کردید که پادشاه فریاد زد. مناسبتی تنبلانه این غضب حاکم را آورد و این را نشان داد. اگر فکر کنی خیلی هوشیار کننده است. آن چیزی که بدتر روی میدهد تنها خلاصه های ما را از مسئله متا تصدیق میکند. و پادشاه با آنهایی که در پهلویش می ایستادند رو آورده گفت: پول را از این خدمتگار گرفته با آن کسی دهید که 10 مینا دارد. اما جناب، گفتند آنها، وی الکی 10 مینا دارد. بله، جواب داد پادشاه، و با آنهایی که چیزی داده شده را سمرناک استفاده میبرند باز بیشتر داده می شود، اما از آنهایی که هیچ کاری نمی کنند همان چیزی اندکی که دارند کشیده گرفته می شود. انجیل لوقا باب 19 آیت های 24-26. این در یک وقت حقیقتی عجیب و بیمناک است. اگر ما آن کاری را که مایک کرده بود نکنیم، اگر به آموزش کلام خدا و صحبت با او وقت زیاد صرف نکنیم، ما غافلانه به خصلت های خدا در اساس فکر و عقیده جامعه که در آن زندگی میکنیم بها میدهیم. این میتواند فکر و عقیده هالیوود، شبکه های اجتماعی و اطلاعاتی، فکر و عقیده پدری سختگیر، دین و مذهب، یگان تجربه دیگر یا مفکوره سوسیالیستی باشد که به ما پسند یا ناپسند بوده میتوانند. اما وقتی که ما خدا و کلام او را از نزدیک میدانیم، ما این فکر و عقیده های دروغین را شناخته میتوانیم. ما به احسان کاری دعوت شده ایم. مایک عطای احسان کاری دارد. او در این کار موفق است. اما هر یکی از ما باید احسان کار باشیم. برای بهتر فهمیدن این، بیایید احسان کاری را با فرمایش عیسی درباره به تمام جهان موعظه کردن انجیل مقایسه میکنیم. نگرید به انجیل مرقس باب 16 آیات های 15-16. این سپارش به همه ایمانداران داده شده است. همه ما باید سفیر باشیم و انجیل را به گم شدگان نقل کنیم. ما این را همچنین در سخنان پاولوس میبینیم: کاری بشارت دهنده را به جا آور. نامه دویوم به تیموتیوس باب 4 آیه 5 که به همه ایمانداران دخل دارد. اما خدمت و عطای مخصوص بشارت دهندگی وجود دارد. پاولوس می نویسد: او بعضی را بشارت دهنده تعیین نمود. نامه به افسوسیان باب 4 آیه 11. نه همه، ولی بعضی ها به این خدمت دعوت کرده شدند. این عطا توسط قابلیت جمع آوری کردن جان ها رشد می کند. در اعمال حواریان فیلیپوس بشارت دهنده نامیده شده است. نه همه ایمانداران. نگرید به کتاب اعمال باب 21 آیه 8. بیلی گریم، تی ال آسبرن، ریخارد بونکه بشارت دهنده های ماهر بودند. هر یکی از آنها با یاری دسته های خود ده ها میلیون جان ها را به نجات آوردند. آنها عطای خدا داده خود را همچون مایک و دیگران که من الکی دربارشان نقل کردم افزون نمودند. ما به مثل آنها به احسانکاری دعوت شده ایم، اما آنهایی هستند که خریزمه احسانکاری دارند.
آنها در احسانکاری مالیوی کامیاب می شوند، چنانی که بشارت دهنده در نجات جانها. این کتاب درباره آن نقل می کند که چی طور عطاهای خدا داده را افزون کردن ممکن است، ولی از بس که احسانکاری مالیوی جهت خیلی مهمی افزون کنی می باشد، تا آخر این باب من دقتی اساسی را به آن روانه کردن می خواهم که هر یکی ما به آن دعوت شده ایم به افزون کنی در ساحه احسانکاری مالیوی. در طول 40 سال خدمتگزاری خود، من در رابطه با احسانکاری مالیوی شاهد دو چپروی بودم. این چپروی ها به بسیار کسان در کلیساها تأثیر رسانیدند و من صدقا امید میکنم که این وضعیت دیگر میشود. اولا آدمانی هستند که تنها درباره گرفتن فکر میکنند. آنها با سببهای خودخواهانه بیشتر گرفتن میخواهند. اگر ما به طور ابیکتیوی فکر رانیم و چیزها را با نام مشخص خود بخوانیم، پس این انگیزه را تنها با یک کلمه هیرس تفسیر کردن ممکن است. متاسفانه این مفکوره خطا برای پیدا شدن چپروی دیگر سبب شد. اساساً این به آدمان دخل دارد که برخلاف مایک هدفی پوره کلام خدا را نمی آموزند. آنها به هر گونه تعلیماتی که ایمان آدمان را به احسانکاری مالیوی زیاد می کند به اهمیتانه مناسبت می کنند. این مناسبت می تواند حتی به چپروی رد پوره همه چیزی که به خیریه مربوط است آورده رساند. ماهیتاً جانبداران این غایه هم سمرناکی خودشان را و هم سمرناکی شخصانی را که آنها را گوش می کنند محدود می نمایند. در نتیجه کاری عمومی انجیل محدود می شود. پس از آن که منو لیزا عیسی را قبول کردیم، اعضای یک کلیسای بودیم که آید احسانکاری خیلی بسیار تعلیم می داد. این سالهای 1982 بودند و آن وقتها بسیاری ها نظر به بشارت رسانی در باره خود بیشتر غمخوری می کردند. گرچندی تعلیمات کلیسای ما کاملا درست بود، از سبب کمبودی خصلت بسیار آدمان برای آن خیرات می دادند که خانه های کلانتر، ماشین های خیلی با حشمت، استراحت های گران داشته باشند و هوس های خودپرستانه دیگر را عملی کنند. آنها چیزهایی را پیروی می کردند که به ایمان ها می کنند، فقط با آن فرقیت که این با فرموله کتاب مقدس پیچانیده شده بود. من و لیزا از خود اول می دانستیم که در این یک چیزی نادرستی بود، اما دقیق گفته نمی توانستیم که این محض چی بود. راستی گپ، پس از وقتی در آن محیط سر شده، من و لیزا باید مرحله معین پاکشوی و کمالات را می گذرانیدیم تا که در باره احسانکاری تصورات پر را پیدا کنیم. راهبری همان کلیسا در آخر به وسوسه داده شد و همه چیز را از دست داد. این را دیده به وسوسه گذشتن به چپروی دیگر روبرو شدیم، لیکن ما مایل به آن بودیم که نظر به تجربه خود بیشتر به کلام خدا باور کنیم. پس از دو سال بعد از آن که کلیسایمان ما را برای سرکردن خدمتگزاری خودمان رخصت داد، من یک از سرگزارانی فوق طبیعی داشتم که چشمان مرا کشاد. وقتی که من در جمع آمد بودم و برای موعظه کردن تیاری می دیدم، روح القدس از من پرسید: پسرم، آیا تو می دانی روح دین پرستی چی است؟ من درباره مفکوره دینی خوانده، شنیده و حتی نوشته بودم، اما وقتی که او پرسید، من زود فهمیدم که چیزی را درک نکرده بودم. من جواب دادم: احتمال من نمی دانم، وگرنه تو این را از من نمی پرسیدی، این چی است؟ روح القدس جواب داد: روح دین پرستی این مفکوره آدمی است که کلام مرا برای عملی کردن اراده خود استفاده می برد. این گونه آدم دستورهای مرا اجرا نمی کند و خواهش های دل من برای او اولین درجه نمی باشند. این سخنان انگیزه گردیده، پس از آن محیط زهرالود که در آن بودم در قلب من تغییرات ضروری به وجود آوردند. این پیام روح القدس نشان داد که ما خیر کرده و حتی حاصل احسانکاری خود را درویده می توانیم، اما این کار را با مقصدهای نادرست میکنیم. حتی اگر مقصدهای ما نادرست باشند هم قانونهای خدا ثمره می آورند. از بس که حواری پاولوس برای توصیف کردن احسانکاری مثال کشاورزی را استفاده برده است، به من هم اجازت دهید که همین طور کنم. کشاورز تنها با یک مقصد، تمامی حاصل را برای خود غون کردن، تخمی کشت کرده می تواند. او برای همه چیزی که استفاده برده نمی تواند انبارها می سازد و در دل خود می گوید: ای جانی من، دارایی بسیاری برای چندین سال داری، فراغت کن، بخور، بینوش و دماغ چاقی کن. انجیل لوقا باب 12 آیه 19. خدا به چنین آدم می گوید: نادان، آیه 20. چنانی که می بینیم، پرینسیب های کاشتن و درویدن
برای این کشاورز کار کردند، گرچنده از روی سخنان عیسی او خسیس بود. کشاورز دیگر خواهش داشته میتواند که به آدمان یاری رساند و آنها را سیر کند. او همان حاصل را میرویاند که کشاورز اولین رویانده بود، ولی به طور دیگر رفتار میکند. او در دل خود میگوید: خیلی خوب، من نه تنها همین قدر غذا دارم، بلکه علاوه به این به جماعت خود یاری میرسانم که قوی و نیکو احوال گردند. من سخاوتمند بوده میتوانم. قانون کشت و درو به اندازه برابر برای هر دو کار میکنند. خنده آور میبود اگر از باعث آن که انگیزه کشاورز اول حرص بود همه آدمان کاشتن و درویدن را بس کنند. اما بسیاری ها در ساحه احسانکاری برای پادشاهی محض چنین رفتار کردند. بیایید سخنان پاولوس را مفصل تر دیده می برایم. او با سخنان زیرین آغاز می کند: من فکر کردم که این برادران را پیش از رفتن خود به نزد شما بفرستانم تا باوری حاصل کنم که خیرات وعده کرده شما تیار است، اما من می خواهم که این خیرات اختیاری باشد نه مجبوری. نامه دویوم به قرنتیان باب 9 آیت 5. بشبه پاولوس درباره هدیه پولی یا خیرات گپ میزند. او پرینسیپ کشاورزی را استفاده برده سخنان خود را دوام میدهد تا نشان دهد که خدا برای احسانکاران چی کار میکند. این را در خاطر دارید: کشاورزی که تنها اندکی تخمی میکارد حاصلی کم میرویاند، اما کسی که بسیار میکارد حاصلی فراوان میگیرد. نامه دویم به قرنتیان باب 9 آیت 6. اگر مقصد یگانه احسانکاری ما این کمک به آدمان باشد، چرا پاولوس درباره دروی گم میزند که ما از احسانکاری به دست میاریم؟ نخواد داشتن خواهش دویم درجه برای افزون کنی نادرست است، مخصوصا اگر آن خواهش اولین درجه ما را برای آباد کردن آدمان در پادشاهی تقویت و افزایش دهد. آیا امکان دارد که پاولوس نو ایماندارانی کلیسای قرنتیان را آیدی بلند برداشتنی سمراناکی آنها تعلیم داده باشد، طوری که عیسی مسئله خود را درباره تالنت‌ها نقد کرده تعلیم داده بود؟ آیا ما به خلاصه آمده می توانیم که پاولوس آنها را به رحمدلی و در عین زمان به سهمگذاری دعوت کرده است تا برکتی باز هم بیشتر به دست آورند؟ من مطمئنم که پاولوس محض همین را می خواست، چون که او به سخنان خود ادامه داده می گوید: هر یکی شما باید در دل خود تصمیم گیرید که چقدر می دهید و با دل ناخواهم یا در زیر فشار چیزی ندهید، زیرا خدا آدمانی را دوست می دارد که با خرسندی می دهند. و خدا همه چیزی را که به شما لازم است فراهم می آورد و شما همیشه از هر چیزی لازمه به قدر کافی قانع خواهید بود و باز زیاد باقی می ماند تا که به دیگران تقسیم کنید. نامه دویوم به قرنتیان باب 9 آیت های 7-8. دقت دهید که دو چیز روی می دهد: احتیاجات شخصی قانع گردانیده می شود، اما پاولوس مخصوصا تاکید می کند که باز زیاد باقی می ماند تا به دیگران تقسیم کنید. از باعث آن که ما سهمگذاری میکنیم یا تخمی میکاریم، قابلیت احسانکاری ما افزون میگردد. در آیتهای زیرین این نیت باز بیشتر تصدیق کرده میشود. زیرا خدایی که برای کارنده تخم و برای خورنده نان مهیا مینماید، مبلغهای شما را زیاد و ثمری کار خیر شما را افزون خواهد کرد. بله، شما از هر جهت بای میشوید تا که شما دایما سخاوتمند باشید. پاولوس مخصوصا تاکید میکند که به واسطه احسانکاری خدا مبلغ های شما را زیاد میگرداند. این به شما امکان میدهد که دایما سخاوتمند باشید. این حقیقت نه تنها به آن کسانی دخل دارد که عطای احسانکاری مالیوی دارند، بلکه به همه ایمانداران نیز. این قانونی روحانی میباشد که خدا از اول مقرر کرده است. وقتی که لیزا و من راه خود را در خدمتگزاری آغاز کردیم، درآمد ما در یک سال 18000 دلار را تشکیل میداد. ما به زور حسابهای خود را پرداخت می کردیم. من روزی مولودی اولینمون را در خدمتگزاری در خاطر دارم. ما مجبور بودیم که برای خریدن موادها و جمع آوری کردن سبدها با تحفه های خودساز کمی پولهای پسنداز کرده من را استفاده بریم. ما برای چیزی دیگر پولی کفایه نداشتیم. پس از دو سال شبان ما خیرات مخصوص جمع کرد. لیزا و من برای آن کاری که خیرات پیش بینی شده بود سهم گذاشتن خواستیم. خدا به ما گفت: $1000 دهید. در دوام دو سال ما به قدر امکان برای جمع آوری کردن پرداخت اوله برای خانه خرد پول پسنداز می کردیم. ما $1800 جمع کردیم.
мо дигар ҳеҷ чиз надоштем, на нақшаи нафақавӣ, на саҳмияҳо ё пасандози дигар, ки такя карда тавонем. Агар мо 1000 долларро медодем, дар ҳисоби мо 800 доллар боқӣ мемонд. Зоҳиран пасандозе, ки дар давоми 2 сол ҷамъ шуда буд, бо ин хайрот сахт коҳиш меёфт ва барои мо солҳо лозим мешуд, ки барои пардохти аввалии хона пули кофӣ ҷамъ кунем. Вале мо ин миқдор пулро хайр кардем, зеро мехостем ба он коре, ки ба одамон баракат меовард, саҳми худро гузорем. Ҳамчунин мо бештар саховатман будан мехостем. Мо аз китоби муқаддас медонистем, ки усули ягонаи васеъ кардани имкониятҳои мо ин афзун намудани он чизи андаке буд, ки мо доштем. Бо мурури замон мо имконият пайдо кардем, ки назар ба сабадҳо бештар ҳадия диҳем ва беш аз 1000 доллар хайрот кунем. Танҳо ҳамин сол мо тавонистем барои кори башоратрасонӣ аз хайроти аввалинамон 50 маротиба зиёдтар хайр кунем. Мо мехоҳем, ки одамони зиёдро бо усулҳои гуногун баракат диҳем. Худо қобилияти моро афзун кард ва барои саховатманд будан қувват дод. Тарҷумаи пешн ин ҳақиқатро хуб ошкор мекунад. Ин худои саховатманд, ки кишоварзро бо тухмии фаровон таъмин мекунад, то барои мо нон шавад, нисбат ба шумо боз ҳам бештар эҳсонкор аст. Аввалан, ӯ ҳама гуна муҳтоҷиро қонеъ мегардонад ва ҳатто бештар. Сипас вақте, ки тухмиро кишт мекунед, ӯ онро афзун мегардонад, то ки ҳосили саховатмандии шумо афзоиш ёбад. Шумо ҳар вақте, ки бо саховатмандӣ хайр мекунед, аз ҳар ҷиҳат бо фаровонӣ баракат дода мешавед. Номаи дуюм ба Коринтиён, боби 9, оятҳои 10-11. Диққат диҳед, ки ӯ нисбат ба шумо эҳсонкор аст. Ӯ он чизеро, ки мо барои подшоҳӣ хайр мекунем, бо мақсади махсус афзун мекунад, то ки саховатмандии мо афзоиш ёбад. Мо ҳисобҳои осмонии худро, ки дар он ҷо куя ва занг намезанад ва дуздон нақб канда намедузданд, пурра мекунем ва мо онҳоро ҳамчунин барои зисту зиндагиамон истифода мебарем. Бале, подоши ҷовидонӣ мавҷуд мебошад, вале ҳисобе вуҷуд дорад, ки мо барои дар ин дунё низ саховатманд будан пурра мекунем. Павлус ҳангоми ба калисои Филиппиён нома навиштанаш инро возеҳ нишон додааст. На ин ки аз шумо ҳадия талаб мекунам, балки толиб ва хоҳишманди самаре ҳастам, ки ба фоидаи шумо биафзояд. Ҳосили баракат, ки дар ҳисоби шумо ҷамъ мешавад. Филиппиён, боби 4, ояти 17. Чӣ тавре ки баъзеҳо ҳисобҳои бонкӣ, ҳисобҳои саҳомӣ ва хазинавӣ доранд, ҳар як имондор ҳисоби осмонӣ дорад. Ин ҳисоб ба мо қувват мебахшад, ки самаранокии худамонро дар бунёди подшоҳи Худо афзун гардонем. Чӣ рӯй медод, агар ҳамаи имондорон ин қонуни рӯҳониро мефаҳмиданд, медонистанд ва ба он бовар мекарданд? Мо ин ҷаҳонро бо инҷил хеле зудтар дастрас мекардем. Акнун ба шумо фаҳмо аст, ки чаро душмани подшоҳии мо сай мекунад, то имондоронро бо ҳар роҳ аз коштани тухмиҳои молиявӣ боз дорад. Ман ва Лиза бо як ҷуфти оилавӣ, Фил ва Дана, ки эҳсодкунандагони хеле саховатманд ҳастанд, дӯстони наздик ҳастем. Онҳо қариб 50% даромади худро ба подшоҳӣ хайр мекунанд. Хеле ба наздикӣ, онҳо барои як хидматгузорӣ 100,000 долларро хайр карданд. Пас аз 2 рӯз, онҳо боз 100,000 доллар ба як хидматгузори дигар хайр карданд. Ман барои он аз ин хабар дорам, ки ҳамон хидматгузори дуюм Messenger International буд. Фил чандин сол пештар ба кори худ шуруъ карда буд ва он дар сатҳи миёна на он қадар муваффақ буд. Аммо 22 сол қабл Фил ва Дана ба Худо ваъда дода буданд, ки дар давоми 3 соли навбатӣ ба як хидматгузорӣ 250,000 доллар хайр мекунанд. Ин куллан ғайри имкон ба назар мерасид, аммо онҳо ба Худо иҷозат додан мехостанд, ки дахолат кунад. Коргоҳи Фил ба ривош кардан сар кард. Аммо ӯ дарк намекард, ки корҳои ӯ то чӣ андоза пеш мерафтанд. Пас аз 3 моҳ ӯ фаҳмид, ки дар ҳисоби ӯ 250,000 доллари иловагӣ зам шудааст. Ӯ ва Дана азм карданд, ки ваъдаи худро барои 3 сол тӯл накашонида, фавран онро иҷро кунанд. Ӯ ба ман гуфт: «Ҷон, аз ҳамон вақт сар карда, дар ҳаёти мо дараҷаҳои тасаввурнопазири эҳсонкорӣ шуруъ шуданд». Ҳамчун Майк, онҳо қарор карданд, ки боз наме истанд. Вақте ки дар ҷои худ истодан осонтар буд, онҳо ба пеш мерафтанд ва ҳисоби осмонии онҳо то ҳадде расид, ки дар ин бора ҳатто орзу карда наметавонистанд. Ва ин ҳамчунин барои ману шумо низ имконпазир аст. Павлус
مخصوص به ما میگوید هیچگاه شبهه نکنید که قدرت عظیم خدا برای انجام دادن همه چیز عمل خواهد کرد. آن از درخواست بزرگترین شما و آرزوی عمدترین شما دیده بیشتر نتیجه خواهد آورد و از تخیلات با جرأت‌ترین شما بالاتر خواهد رفت. آن از همه این چیزها پیشتر خواهد گذشت، چون که قدرتی پر اعجاز او به شما همیشه قوت می بخشد. نامه به افسوسیان باب 3 آیه 20. رخنه زدن. در دوامی سالهای خدمتگزاری من دانستم که ما هم در خریزما و هم در احسانکاری مالیویمون سنجیده می شویم. در حیات شما وقتهای فرا رسیده می توانند که یگان نشریات برای گفتگو کردن درباره کتاب شما مراق ظاهر نمی کند و این سالهای زیاد دوام کرده می تواند. شما درباره بازیستادن فکر می کنید، چون که شما خیلی زحمت کشیدید، اما ظاهرا کتاب شما هیچگاه نشر نمی شود و شما برای تغییر دادن یگان چیز امکانیت نمی یابید. اما شما اطاعت کارانه ادامه می دهید و ناگهان یک رخنه به عمل می آید. یا شما دائم خیر می کنید اما زود حاصلش را نمی بینید و چنین به نظر می رسد که برای دوام دادن پول شما خیلی کم است، اما لحظه فرا می رسد که خدا با شما گپ می زند، چنانی که با مایک گپ زده بود و شما به آن باور می کنید. حتی وقتی که این غیر امکان می نماید، شما رخنه می زنید و به زینه نوی احسان کاری می گذارید. رخنه زدن چی است؟ دیکشنری نقطه کام این کلمه را همچون عمل یا حادثه برطرف یا برهم دادنی مانع یا محدودیت تعریف می کند. نقطه زیرین را تصور کنید. سربند آب را نگاه می دارد. آب بلند شدن می گیرد، اما سربند به آن مانع می شود. ناگهان در سربند ترقش ها پیدا می شوند. در مدتی کوتاه ناگهان آب رخنه زده می براید، مانع برطرف گردیده و آب بی ممانعت به آن جایی که پیشتر نمی رسید جاری می شود. انا همین رخنه زدن است. شاه داوود می گوید خدا دشمنانم را با دست من محو نمود، چنان که سیلاب محو می نماید. کتاب یکمی وقایع نامه باب 14 آیه 11. سیلاب این رمز اطاعت دائمی به حقیقت می باشد و آبی که پس از رخنه زده برآمدن آزادانه جاری می شود، این رمز سرحاصلی و فراوانی است. به واقعی دوستانم فیل و دانه بر می گردیم. فیل به من نقل کرد که پس از 100 هزار دلاری اولین را خیر کردن، آنها هفته ریکاردی داشتند و فقط همان هفته باز 100 هزار دلار و حتی بیشتر از آن کار کردند. انا رخنه زدن چی است؟ آنها از اول چنین موفق نبودند. آنها دائم خیر می کردند، اما این قدر حاصل فراوان به دست نمی آوردند. ولی پس از سالهای پی در پی کاشتنها آنها رخنه زدند و چنین به نظر می رسد که حاصل آنها قریب همچون کاشتن دائمی می باشد. این به عمل آمدن سخنان آموسی نمی بماشد. این اگروزهای می آیند، می گوید خداوند، که گندم و انگور نظر به آن وقتی که آنها را جمع آوری کرده می توانند زودتر پخته می رسند. کتاب آموس باب 9 آیه 13. در ترجمه کهنه‌تر این حقیقت زیباتر آشکار کرده شده است. اینک ایامی می آید، می گوید خداوند، که شدگار کننده به دروگر دوچار خواهد آمد و پخش کننده انگور به کارنده و که ها شیره انگور را خواهد چکانید و بر همه تیپه ها شیر جاری خواهد شد. دروگر چنان حاصل فراوان به دست خواهد آورد که کشت کننده با او هنگام کار روبرو می شود. پخش کنندگان انگور هنوز هم انگوری موسم گذشته را پخش می کنند، در حالی که کشت کننده برای کاری سال آینده شروع می نماید. این تصویر عجایبی نتیجه محنت آنها می باشد. کشت کنندگان، دروگران و پخش کنندگان انگور مقصدی عمومی دارند، تیار کردن شراب. انا درباره نتیجه محنت آنها چی گفته شده است؟ شراب دائما جاری خواهد شد، آن کم نمی شود، دیگر دوره های بی حاصلی نمی شوند. وقتی که محض همین طور می شود، برای خریزما و احسانکاری مالیوی ما جای وجود دارد. این با مایک و همچنین با فیل و دانا روی داد. خدمتگزاری ما مسنجر اینترنشنل در باره حیات آدمان شهادت های زیادی می گیرد که به توفیلی ریسورس های ما که در دوامی سالهای زیاد کشت کرده ایم تغییر یافتند. انگور نظر به فرارسی وقتی جمع آوری کردن آن زودتر نشونما می کند. بسیاری ها اندکه پیشتر از رخنه زدن خود تسلیم می شوند.
Онҳо аз душвориҳо ва аз набудани натиҷаҳои дилхоҳ хаста мегарданд. Ман ва Лиза метавонистем ба осонӣ ба ақли солим ва мантиқ рӯ биёрем ва овози рӯҳ-улқудсро нодида гирем. Барои пешпардохт кардани пули хона ба мо ҳатман ҳаддиақал $5,000 лозим буд. Дар аксарияти биноҳои серҳуҷраи бароҳат дар шаҳри мо танҳо калонсолон зиндагӣ мекарданд ва онҳо барои зиндагӣ кардан бо бачагон қулай набуданд. Мо гуфта метавонистем аввал хона мехӯрем ва баъд ба яке аз лоиҳаҳои ояндаи калисо $1,000 хайр мекунем. Лекин бо ин рафторамон мо имконияти хуби саҳмгузориро ба подшоҳии Худо ва афзун кардани ресурсҳои худамонро аз даст медодем. Ҷиҳати хуби ин қисса дар он буд ки пас аз 6 моҳ ба таври муъҷиза соҳиби он $5,000 гаштем. Лиза аз як сурадҳисобе ки падари ӯ кушода буд пул гирифт, гарчанде мо он вақт дар ин бора намедонистем. Боз ду одаме ки дар бораи эҳтиёҷоти мо чизе намедонистанд ба мо $2,000 доданд. Мо камтар пас аз як сол дар хонаи нави худамон будем. Ин муъҷиза буд ва барои имон ва сабри мо вақте ки ин ғайриимкон ба назар мерасид, гирифтани таъминоти ӯ хеле беҳтар буд. Ман боварӣ надорам ки ин кор ба амал меомад агар мо ҳамон $1,000 ки рӯҳ-улқудс ба додан водор мекард нигоҳ медоштем. Дар ин марҳилаи мавзӯи мо тавсия додан оқилона мебуд ки аз чизҳои заил огоҳ бошем. Мо набояд худсарона кор кунем. Ман чиро дар назар дорам? Мо бояд аз шарики калонамон рӯҳ-улқудс маслиҳат гирем. Ӯ ба мо мегӯяд: «Ман худованд худои ту ҳастам ки фоида гирифтанро ба ту таълим медиҳам ва туро ба роҳе ҳидоят мекунад ки ту бояд равон шавӣ». Китоби Ишаъё, боби 48, ояти 17. Доштани виҷдони ҳассос, ҷое ки рӯҳ-улқудс ба мо нур мепошад ва итоат ба он чизҳое ки ӯ ба мо нишон медиҳад, бениҳоят муҳим аст. Зеро маҳз ӯ моро аз саҳмгузориҳоямон дар подшоҳии Худо ба сӯи фоида ҳидоят мекунад. Агар ӯ ба қалби мо гап намезад, мо он $1,000 намедодем. Баъзе одамон маслиҳати ӯро гӯш намекунанд. Дигарон маслиҳати ӯро гӯш карда наметавонанд, чунки онҳо бисёр маротиба не гуфтаанд ва виҷдони онҳо аллакай ҳассос нест. Агар шумо ҳам ин гуна бошед, тавба кунед ва барои хомӯш гардонидани овози ӯ бахшиш пурсед. Он гоҳ ҳассосияти шумо барқарор мешавад, чунки ӯ зуд мебахшад. Вале баъд аз он роҳнамоии ӯро гӯш кунед ва нагузоред ки овози ақл шуморо ба иштибоҳ андозад. Тафаккур кунед. Якум. Худо ба қалби шумо нисбат ба одамон меҳру муҳаббатро ҷойгир кардааст ва аз ин рӯ дар ниҳоди шумо хоҳиши додан ва хидмат кардан мавҷуд мебошад. Шумо ҳоло чӣ тавр ба дигарон медиҳед ва хидмат мекунед? Бо кадом усулҳои эҷодкорона дар эҳсонкорӣ ва хидматгузорӣ ба камол расида метавонед? Дуюм, эҳсонкори хиратманд хайротро на танҳо ҳамчун атои муҳаббат ва хидмат, балки ҳамчун саҳмгузорӣ низ мефаҳмад. Шумо бар ивази эҳсонкорӣ ва хидмати худ аз саҳмгузориятон чӣ қадар даромад интизор ҳастед? Вақте ки шумо эҳсонкорӣ ва хидматро ҳамчун саҳмгузорӣ меҳисобед, чӣ тавр муносибати шумо ба онҳо тағйир ёфт? Сеюм, шумо ҳам дар харизма ва ҳам дар эҳсонкории моливиятон санҷида хоҳед шуд. Ҳангоми ин санҷишҳо вақтҳое фаро мерасанд ки ба назари шумо ҳосил дер мекунад ва меҳнати шумо бесамар аст. Вақте ки шумо ба васвасаи таслим шудан дучор мешавед, ҷавоби шумо бояд чӣ гуна бошад? Шумо чӣ тавр худро рӯҳбаланд мекунед?